أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم رجس أهل البيت ويطهركم تطهيرا. اللهم صل على محمد وآل محمد. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن أمير المؤمنين وإمام المتقين وقاتل المشركين ولي الله وصي رسول الله وخليفته بلا فصل. أشهد أن أمير المؤمنين وإمام المتقين وقاتل المشركين لي حجة الله على الخلق. هيا على السلام. هيا على السلام. هيا على الفلاح.
هيا هيا لا خير الأمل هيا لا خير الأمل الله أكبر الله أكبر لا إله إلا الله لا पर्दा पे लगी जरा भी अली को मस्जिद विच ओ सादात ते गुरबत छा गई ओ गिन आसरा त्रै भर जायांदा बीबी कोल सनैन दे आ गई ओ मैं कुंवल मावाला हायो साध दे कूफा दी बदल फिजा गई पर्दा पिया जदा पहले डी आया विच कूफे दे वीर भेड़ा दे नाले परवाज रखी ओ बंद पखियां ने ओ प्यो की ताइस तकबाले ओ पहले एक धी दा सर चुमया पिछे पुछया सफार दाले अली फरमाते आज कोई तकलीफ न आई सी